شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ صدر ماڑی پندلانی ماڑی جوڑ بوتگ۔ الیکشن کمیشن آئینی ادارہ ءُ عمران خان ءِ ٹائیگر فورس جوڑ بوگ ءَ نیلیں۔ الیکشن کمیشن ءِ سرا پریشر کنگ ءُ درآئینی درچ ءَ گچین کاری ءِ تاریخ دئیگ ءِ کوشست کنگ بوگ ءَ اِنت۔ پی ٹی I راہشون اسد عمر ءَ گوشتگ کہ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ سرا دوبر ارش ءِ ترس اِنت۔ عمران خان یکیں لیڈرے کہ آئی ءِ سرا منصوبہ ءِ درچ ءَ ارش کنگ بوتگ۔ سیکیورٹی ءِ انتظام کنگ ءِ سرا ہم سرکار ءِ ذمہ واری اِنت ءُ عمران خان ءِ ہما پاد ءَ تیر لگتگ آ پاد شر نہ اِنت۔ اگاں عمران خان پدا پاد ءَ بسرینیت گڑا آئی ءَ دگہ 2 ءُ 3 ماہ ءَ تر ءُ گرد کنگ ءَ جنجال پیش کئیت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ کراچی پولیس ءِ چیف ءِ کارگس ءِ ویل ءِ تہا سر بوتگ۔ اے ویل ءَ درست دلپدرد کتگ اَنت ءُ ہم بمب ڈسپوزل اسکواڈ ءَ ناشرکارانی وتکش جیکٹ ڈیفیوز کتگ۔ یک ناشرکارے سیادی ءَ چہ لکی مروت ءُ دومی ءِ سیادی چہ وزیرستان ءَ اِنت۔ سیمی ارشکار ءِ پجار کنگ بوگ ءَ اِنت۔ شہیداں وتی جان قربان کتگ ءُ مزنیں ویلے ءَ چہ رکینتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون فاروق ستار ءَ گوشتگ کہ 2017 ءَ گوں کراچی ءِ مہلوک ءَ ناانصافی بوتگ۔ ملک ءَ ہمک 10 سال ءَ پد مردم شماری بوگ لوٹی۔ گوستگیں مردم شماری ءَ 17 سال بوتگ ءُ استیں مردم شماری ءَ 5 سال ءَ پد بوگ ءَ اِنت۔ اے مردم شماری ءِ کریڈٹ زورگ الم ایم کیو ایم ءِ حق اِنت۔ پی ٹی I ءِ سینیٹر شہزاد وسیم ءَ گوشتگ کہ ڈاکٹر یاسمین راشد ءِ آڈیو اتکگ ءُ دگہ رنگے ءَ پیش کنگ بوتگ۔ فون ٹیپ کنگ ءَ درآئینی ءُ درقانونی آڈیو لیکس شنگ کنگ بوتگ ءُ ملک ءِ گچین کاریاں تاریخ نہ دیگ ءُ درآئینی گامگیج زورگ بوگ ءَ اِنت۔ برازیل ءِ ریاست ساؤپلو ءَ ترندیں ہوراں مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ ہار ءُ لینڈ سلائیڈنگ ءِ سبب ءَ کساس 36 مردم بیران بوتگ اَنت۔ ساؤپلو ءِ بازیں دمگ انگت ءَ آپ ءَ ءُ بازیں دمگ ءُ لوگ لینڈ سلائیڈنگ ءِ سبب ءَ کپتگ اَنت۔ درچکانی کپگ ءِ سبب ءَ بازیں ماڑی تباہ ءُ مزن دگ ہار ءَ برتگ اَنت۔ الیکشن کمیشن ءَ پنجاب ءُ خیبر پختونخوا اسمبلی ءِ لس گچین کاری ءِ معاملہ ءِ سرا صدر ماڑی ءِ شور ءُ سلاہی دیوان ءَ بہر نہ زورگ ءِ فیصلہ کتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ الیکشن کمیشن ءِ دیوانے بوتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ دزگیر بوتگیں وتکش بمبار زالبول آمید گس ءَ پیش کنگ بیت، آ وتی صفائی ءَ پیش بہ کنت۔ کسے ءِ مات ءُ گوہارانی دزگیر کنگ ءَ مارا ہم شر نہ لگی، بلے ہرچ کس قانون ءَ نہ منی، آئی ءِ ہلاف ءَ ایکشن زورگ بیت۔ بندش جتگیں باید اَنت کہ زالبولاں ارش ءِ واستہ کارمرز مہ کناں۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان ءِ پالیسیانی سرا نوکیں سویلین ءُ عسکری سروکاں دل اسٹاپ جتگ۔ عمران خان ءِ سرکار ءِ پالیسی ناشرکاراں وش کنگ ءِ واستہ بوتگ اَنت۔ آئی ءَ ناشرکاراں گوں غیر مشروط مذاکرات کتگ، وتی سرزمین ءِ سرا ما ناشرکارانی مقابلہ کتگ ءُ افغانستان ءِ ہترہانی کم کنگ ءَ ابید پاکستان ءِ سیکیورٹی جیڑہ گیش ءُ گیوار نہ بیت۔ چکوال ءِ دمگ کلر کہار ءِ نزیک ءَ آروسیانی بس ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءَ 12 مردم بیران بوتگ ءُ بازینے ٹپی بوتگ۔ بازیں ٹپیانی جاور نگیگ اَنت۔ موٹروے پولیس ءِ گوشگ اِنت کہ ویل ہمینچو ہترناک بوتگ کہ بس برگ بوتگ ءُ لاش ءُ ٹپی کشگ بوتگ اَنت۔ بنجاہی منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ اسٹیبلشمنٹ ءِ سیاست ءَ چہ ڈن بوہگ ءِ ووٹ ءِ شرپ دئیگ ءِ سوبمندی اِنت۔ سیاسی نالائکی ءِ سرا باید عمران خان ءَ نوبل انعام ءِ حقدار اِنت۔ بدبہتی ءَ عدلیہ ءِ لہتیں فیصلہ عمران خان ءِ سیاست ءِ پشت ءَ اوشتاتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءِ دزگیر کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ایف آئی اے ءِ بنشون ءِ ردا تہی کارانی وزارت ءِ کڈنی ءِ سرا ایف آئی اے لاہور ءَ چار باسکی ٹیمے جوڑ کنگ بوتگ۔ ایف آئی اے لاہور ءِ ڈائریکٹر سرفراز خان ءِ سروکی ءَ ٹیم پولیس ءِ کمک ءَ عمران خان ءَ دزگیر کنت۔ نون لیگ ءِ ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ قومی ءُ صوبائی اسمبلی ءِ گچین کاری ءَ پیسر مارا متحد بوگی ایں ءُ دلپروشیں مردماں وتی ہمراہی ءَ برگی ایں۔ گچین کاری ءَ پیسر مارا ورکر ءُ ووٹر متحرک کنگی اَنت۔ پی ٹی I راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ مریم نواز ءِ میڈیا سیل عدلیہ ءِ ہلاف ءَ مہم چلائینگ ءَ ایں۔ عدلیہ مخالف مہم ءِ مول ءُ مراد عدلیہ ءِ دفاعی پوزیشن ءَ آرگ ایں۔ ایشی ءَ 1100 ارب کلدار ہما این آر او داتگ ءُ سپریم کورٹ ءَ ایشی ءِ سرا فیصلہ دئیگی ایں۔ وزیر مملکت برائے پیٹرولیم مصدق ملک ءَ گوشتگ کہ معاشی بحالی استیں سرکار ءِ ترجیح ایں۔ سرکاری پالیسیانی سبب ءَ زوت ءَ چیزانی نہاد کم باں ءُ مہلوک ءِ جیڑہاں گیش ءُ گیوار کنگ لوٹیں۔ نیزگاریں مردمانی سرا بار نہ لڈیت، ٹیکس امیرانی سرا جنگ بوتگ۔ کوئٹہ ءِ جہمنندی دمگ ءَ پرائیویٹ اسپتالانی گیشی ءِ سبب ءَ ٹریفک ءِ نظام درگون درگان ایں۔ بازیں انچیں اسپتالاں کہ اودا پارکنگ ءِ ہچ وڑیں نظام نیست، چریشی ءِ سبب ءَ ٹریفک کلاکانی کلاک جام بی۔ مہلوک وتی گاڑیاں رد پارک کناں۔ اے دمگانی تہا زرغون روڈ، پشین سٹاپ ہواراں کہ اودا مزنیں کساسے ءَ پرائیویٹ اسپتال جوڑ کنگ بوتگاں۔ مہلوک وتی مرضی ءَ گاڑی ءَ پارک کن، چریشی ءِ سبب ءَ دگ ءِ سرا گاڑیانی دراجیں قطار لگیت۔ کوئٹہ شہر گند ءُ گسرانی آکوٹ ءَ بدل بوتگ، تیوگیں شہر ءَ انتظامیہ نااہلی ءُ بے پرواہی ءِ سبب ءَ صفائی نہ بوگ ءَ انت۔ گند ءُ گسر گیش بوتگاں، چریشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ شہر ءِ گیشتریں دگ سیوریج ءِ لیگاریں آپانی تہا بکتگاں۔ مہلوک ءِ گوشگ انت کہ بلدیہ ءِ کاردار گوستگیں بازیں وہد ءَ کچراہاں چست کنگ ءَ نیاں، چریشی ءِ سبب ءَ دمگ ءَ بدی بوئے شنگ ءُ نادراہی شنگ بوگ ءِ ہم گمان انت۔ تربت ءَ پیٹرول ءَ ہوار گران نیادی ءُ سیمسری بیپار ءِ مبینہ کرپشن ءِ ہلاف ءَ ہائی کورٹ ءِ بار ایسوسی ایشن ءُ کیچ بار ایسوسی ایشن ءِ چیردستی ءَ تربت پریس کلب ءِ دیم ءَ زہرشانی درشان کنگ ءُ روانک کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ تیل ءِ نیاد کم کنگ ءُ بارڈر کراسنگ گیش کنگ بہ بیت۔ صحبت پور ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان، وردنی چیز ءَ بگر داں ہمک روچی کارمرز ءِ چیز مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن ءَ۔ سبزی ءُ گوشت ہم مہلوک نوں وارت نہ کنت، سیرے پیماز 250 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ تربت ءَ ایرانی پیٹرول ءِ نیاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ، 1 لیٹر ءِ 150 کلدار ءِ جاہ ءَ 220 کلدار بوگ ءَ انت۔ وردنی چیزانی ہمراہی ءَ پیٹرول ءِ نیاد ءِ گران بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ پیٹرول ءِ نیادانی گیشی ءِ ہلاف ءَ اسکول when union ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ منی بجٹ ءِ پیش بوگ ءَ پد جیکب آباد ءَ پیٹرول ءِ نیاد ءِ گیشی ءَ پد مہلوک تکانسر۔ پیٹرول ءِ نیادانی گیشی بوگ ءَ پد ہمک چیز گران بوتگ۔ سرکار مہلوک ءَ ہچ وڑیں ریلیف دئیگ ءِ گامگیج زورگ ءَ نہ انت۔ گران نیادی ءِ گیش بوگ ءِ سبب ءَ پوریاگر ءُ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردم دو وہد ءِ نان ءِ محتاج انت۔ شہداد کوٹ ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک ءِ جیڑہ گیش بوتگ انت۔ سرین پروشیں گران نیادی ءِ سبب ءَ مہلوک ہمینچو تکانسر انت کہ نوں وت کشی کنگ ءَ لاچار انت۔ ہمک وردنی چیز ءُ کارمرزی چیزانی گران بوگ ءِ سبب ءَ مہلوک دلپروشی ءِ آماچ انت۔